أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم همزة كده زبا من زبا ما نون زبنا آمنا وقفا آمن همزة كده زبا واو كده زبا آوا همزة كده زبا نون جيرني يا زبا يا تا دو جيرتين آنية وقفا آنية همزة کڑی جے ای لام کڑا زبلا فاجے فی ایلافی وقفا ایلاف همزة یا زبا ای نون زبنا عینا وقفا عین باجر بی ہا کڑی جر ہی بیہی جیم الف مد زبا جا همزة زبا جاء وقفا جاء جيم ألف مد يا زير جي همزة زبا جيء وقفا جي هالف زبا ها را دو زير هار وقف هار